صلوات سارے صاحبان بآواز بلند پڑھو۔ اللہ، نعرۂ تکبیر۔ خالق حقیقی دا نام بلند اچا نہ چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیندا جیندا علی امام ہے، اچا نہ چاؤ، حیدری۔ صلوات سارے صاحبان بآواز بلند پڑھو بابا۔ اجازت ہے نا، ذکر پاک شروع کیتا ونڄے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الصلاة والسلام علی حسین الغریب۔ وت نال میں پڑھ چھوڑے، تیں سݨ چھوڑے، ذات غریب نہ ہئی۔ وت نال غریب کیتس تاں نانے دی امت، غریب کیتس تاں اکبر دی جوانی۔ وت نال 9 محرم دے ݙوپہر ڈھلین، علی دیاں دھیاں دے باغ رل ڳئے۔ جناب فضہ میݙی سیݨ عالیہ کوں ݙسائے، تیݙا بھرا روندا ٻیٹھے۔ بی بی آہدی، اماں ونڄ میݙے بھرا کوں سݙ آ۔ وت نال حسین اکھاں پچیندا خیمے چ آیا ہے۔ اے اماں دا ڄایا، روندا کیوں ٻیٹھا ہیں؟ سیدہ آہدے، میں ایں ڳالھوں روندا ٻیٹھاں، میں کل کوہیج ونڄݨا ہے، تیں رل ونڄݨا ہے۔ اے اماں دا ڄایا، تیݙا کوئی کجھ نہیں لڳدا جیڑھا تیݙی مدد کرے۔ سیدہ آہدے، جیڑھے میݙے لڳدے ہن آ ڳئے۔ سیدہ آہدے، زہیر ایہو آ ڳئے۔ سیدہ آہدے، حبیب ایہو آ ڳئے۔ سیدہ آہدے، بھئی ہک 23 سالاں دا نوجوان ہے، جیندا ناں سعید ہے، عبداللہ دا پتر ہے، بصرے رہندا ہے۔ سیدہ آہدے، میں خط لکھساں، ضرور آ ویسی۔ وت نال امام حسین خط لکھے، جون صحابی کوں سݙیس، جون صحابی بصرے ڳئے، سعید دے دروازے دا دھکا الباب کیتس۔ سعید آہدے، کون؟ ہوں ٹائم جون آہدے، انا قاصد الحسین۔ ہائے کریندے ہوئے یار، ہائے کریندے ہوئے، ماتم تہاݙے مذہب وچ جائز ہے۔ وت نال میکوں منبر دی عظمت دی قسم ہے، خط چا کے ویڑھے چ آیا ہے۔ سعید آہدے، اماں خط پڑھاں؟ سعید دی اماں آہدی ہے، خط پڑھݨ کولوں پہلے وضو کریں۔ اے اوندا خط ہے جیکوں نانا مہر نبوت تے چیندا ہئی۔ وت نال میکوں منبر دی عظمت دی قسم ہے، سعید خط پڑھے، خط دی پہلی پہلی سطر تے لکھا ہویا، قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اس توں اڳاں لکھا، 28 رجب دا مدینہ چھٹ ڳئے، 2 محرم دا کربلا آ ڳئیاں، ستویں دا ساݙا پاݨی بند تھی ڳئے۔ سعید بھرا، جے 9 محرم جو ہو سڳی میݙی مدد تے آ ونڄیں، میݙے نال علی دیاں دھیاں ہن۔ بس بھئی میکوں منبر دی عظمت دی قسم ہے، ݙوہیں بنری بنڑے گھوڑے تے ٻیٹھے ہن، جنگلاں دے سفر کراس کریندا بصرے آن پہنچے، کربلا آن پہنچے۔ وت نال میکوں منبر دی عظمت دی قسم ہے، سارے شہید تھی ڳئے ہن۔ سید رنے تے رو ڳیا تے ٻہوں دیر کیتی ہئی آوݨ توں۔ اے سعید بھرا ہݨ کیا رہ ڳئے؟ سارے سر دا ماتم کرو نا۔ ٻہوں دیر کیتی ہئی آوݨ توں۔ اے سعید بھرا ہݨ کیا رہ ڳئے؟ زہرا دی محنت رل ڳئی ہے، زہرا دی محنت رل ڳئی ہے، وچ مقتل گاہ۔ مہربانی، ہݨ تہاݙے سامݨے سید الذاکرین، شاعر اہل بیت، عزت مآب سید غیور نقوی شامہ سادات اہل ذکر کرݨ پئن۔ ہن کوں بعد چوہدری اعجاز حسین جھنڈوی، یاسر جھنڈوی، سید عون صابر، غلام عباس جپا، ݙو سیکرٹری موجود ہن، بھائی مجاہد حسین لنڈ، باقر حسین چوک قریشی مہمان ہن۔ اے بقایا ڈپٹی ݙوہیں سیکرٹری ݙیسن، میں بحیثیت اتھاں ٻیٹھاں۔ ہک ݙو اعلان ہن۔ پہلا اعلان اے ہے، تساں مومنین دعائیں دا صدقہ، میری بیٹی ہک ڈاکٹر بݨ ڳئی ہے، اوندی نوکری وی لڳ ڳئی ہے۔ امام حسین دے ناں تے کلینک کھولیسی پل ڈاٹ دے نال، گدائی روڈ دے اتے، جیڑھا ہر مہینے دا پہلا جمعہ الٹرا ساؤنڈ فری ہوندے، لیبارٹری فری ہوندی ہے، دوائیاں فری ہوندیاں۔ اگر کہیں مومن کوں ضرورت ہووے، زچہ بچہ سینٹر وی ہے۔ اڳے پچھے 6 توں 8 تائیں اوندی ڈیوٹی ہوندی ہے اتھاں کلینک دے اتے۔ 100 روپیہ چیک اپ فیس ہے، 200 صرف الٹرا ساؤنڈ دی ہے، باقی جے توں 1000، 1000، 1500، 1500 الٹرا ساؤنڈ گھندے۔ تعاون کریسو۔ ݙوجھا ہک اعلان ہے، تہاݙے دعائیں دا صدقہ، بابا سید غیور شاہ صاحب، سید حسام سادات دا مخدوم سید سلطان احمد شاہ صاحب دے نواسے ہن۔ انہیں دعائیں دا صدقہ، سید محسن نقوی دی دعائیں دا صدقہ، مولا نے میکوں شاعر بݨائے، زندگی وچ پہلی کتاب لکھی ہے حسینیت دی، اذان کربلا دی، جیڑھی محرم کول پہلے شائع تھئی ہے۔ اے کافی کتب خانے تے ہن، خادم مضطر کول وی الرضا دے اتے، ایندا ہدیہ 400 ایندے وچ۔